ጉድ እንታይ ዝባሃል ዘሎ እንታይና ንርኢ ዘለና ጉድ ክንሰምዕና ቅድሚኡ ግን ኣውደ ዓመትኩም ከመይ ነይሩ ብጣዕሚ ተቃጺለ እየ ዘለኹ ብጣዕሚ ሓዚነ እየ ዘለኹ ኣጆኹም ኣይትቃጸሉ ኩላትና ሓዚና ኢና ዘለና ኣውደ ዓመት መዓልቲ ብሽሮ ንዓመታ ኣሸወይና ክንገብሮ ኢና ኣውደ ዓመትና بزخنا لو من كم تلمد أو زلون أزرار بزلو زعبتات كنرينا عفتنا رومان حويت اللي من نتبل من جزاء شيطوا رايون كم زبك حويت اللي من الشطة بعلو بشمس لزنبر بمو شيطوا لمن استي زعبازي قلقنا لنا أزت راح يقولن حوحتون وسينو الناتو هالي مخري من قصة تقرأي نابسر حكم اللس وسين الله يبل بربعة رمتي تقاومه حادثة رمتي تعقوه بزترفه أولاج عدمتي منسي ملسي لهم زوسنة كمون بزعبات أمدو زوسنوا وسانا عبتنا يتمال مجلتي حوحتون مس قربابته هزبتاتن عدتاتن استجمروا ركبات كابزخون أوان العلي حي لهم كقصلو كم زوسنة يقلت أزت راح يقولن ريدوان حسين ونحما أرغيبو الناتبالي عندهم دمو بجنباراتشو كبابي لا يميتا يهنياون سنتك بتملكتنا ጸጉራቸው መላጫታቸውን ተከትሎ እንግዲህ በርካታ መነጋገሪያ ሆኖ እንደነበር እንታይ ወሲኑ በሓደ ክንሪና حوحات اللي حلفوا ثلاث معانتا مالت قدمت ناي كونسل أخاهم غنى في الليل لهم زوسنة أزت راح يقولن ناي سب تيك توك صلالون أن قصلي دعمي زحزن عالم بشع كابز عالم زياب بموت تفلياتنا أنا بلاجر تغاكم أسي زعبات يوم خلتهم كنرينا سنعي مكة تعال ألنا دو أي سمع لوي ألنا دو كم الدم الشكركة بوم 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 سلام فتاة بقشين ترتم تغلطي كعب سلام نعمدونا بدحان ها بدحان مسايول تقولوا مسايول ما تأخم اسمع What's happening? أكم جرت أهلا وسهلا كيف حالكم نيهاو إننا بشينا نجا محتني إننا بسوا مدنا جميرنا جلنا قدمينا مدنا مخدنا إن شاء الله إذا حدش لهم سبسكرايب مقارنة كي ترسعوا قبل ما ننزل فيديو زي لايك أنت ناس إذا فيديو زي حدش حكوا بزيح حدش حمش نيسو كل حدش حمش ميتي لايك أشوف طلتي لو من كم تلمد أو زلون أزرار بزلو زعوتات كنرينا كابوم تعمل سؤال زلان قعنا فيديوهات ما تدال يوم ولو لو شو تقولون كن ساقينا لو كتغلون كذا خدان قلل بالمخدنا كن قددينا بعب سلام ناصفر لغونا شلال بدحان وتاهم تقارن إتوان حتي بلا أفعال لاي نغتصد أشوف طلتي استيكاب ما أتوقعنا نعبونا من رقاونا له نسمع هل التراز اللهم دكاي هل تقرايز اللهم دكاي هي هذه تنسائي انكو عدرسكم انكو عدرسنا انكو عدرسي هذاك إذا بروخات تكونوا يغنينا يقومكم هذا اللهم صبوا يرقصكم لم يرقصكم شويتا تكونوا لم تكونوا لم كونوا أنا وتمي تعمت أبا تسوى مريم تتمكي هذا ما نمرقكم اللخو بحصات تكونوا هذا ما نيجي يا هذا هذا أنها نفس هذا أنها تخنتيت حلافيتية لا غيركم ما نخو على منو حلافي سلالة ولا حلافي هذا ما اسمها الوانا قرت إنسان ولا بيابي يتبلغ هذا ما أملاك بيابي عدمان جراني هاكم آمين حقوي سيئت حقوا سياباتكم يملكيت بقعوا دعمة تكبر لكم آمين صارت سقمة تحقزوا وظلهم دخاتات هذا المعنى إلهي أفسما وانجل توركي سحفلكم تغلصكم تتكفوا وظلهم بتعمي تحقوا سنائنا تحقوا سيئت تحقوا سيابكم بيابيرونكم تكبرج لحقوس أشوف طلتي نايزة مبونا من رقات أمين موالهم كي ترسو أنا ترى حديه ويس أخلاتنا يحوات من رقاك سمعت اللخو بتعمي دسلني بتعمي لغة الأوز محورة ميديا أزرار ربط زخونوت مرعوتونا اللو أسي إذا فيديو زي يعني كتاتر وداقمايتن سايا مرعات بقي زخير زلو جايز كميريخ مو زمرع لا سيري بوشتي أمازياتني وندعي بتاقن أزودي مزا مرعاتكم مرعو خلصي حاسيكم مريخو سكراي وبزون Oh my God
مرعات جن نايت أقول قداي كمير يخما نايت أقول قداي قال بتشاجن أقولي تحسر شجرة يقولون artificial اللو جن مرعات اللبي أي حسرة دبين دحر زي حسيروس أقولي حسرة نوحة ترجمي أقول لي حكي نسخة بس أقولات أمامنا بconfidence بقى artificial يجبرني لا كم مرعات مثلا كم زي لاخت مسخ لاجن بقى نيشان قرب نوحي لا تقول قرب نوحي لا بتشاجن حسب بدهم كلت يوم سي نسا ناي كلت يوم علامة ويدما ناي كلت يوم بلان قبل على كنا تريا سلازي صبغ الله حفتا لو تهلو تخون جايز تشاجن كم يريحمو فلو ما جور فلو أي تحمقو كأوها لايك جور شر جورو حسب تعليقكم دماغ هو زم حواتنا زي ما أوز محرر ميديا أصدر ربط خوينا ميمزلو يا زحفتنا بعد ما ونيش عبيت ولا تمثل صقرون حصر هي لواي وقمت ونوح إلى أوز محرر ميديا فليز ولا كابس ترأيو حدا نايزوم خلت حواتنا مرعاي جن قال صقرون تحصرت أجمع ولي لبك حصر هي ولي بايزوي زي إنه قال ترحي خن نودوني ملكتي لب الحصر كات خوين مرعك تقبر يولخاي أو جزاها مصدقها كوف كسل شكع لب تقبر مالتي أستي إذا حفتنا زي آخر لبدا حاصير هو ندره دايبر تقبر الله الله هو نكتاتل دايبر تصحي قزاين أنا بلا شو تراكم عزي عري عرق عزي جنده هاي ماتي هذه إذا اللي بتقس قزاين بلاش نيجي هو خالتكم وانت طبعا من عندي أجيكم نادرهم عند قبلكم بزاجرو لا حكيرة لا يا لا كان دايبر جزء هذا دايبر كي تجوز دم كذا تبلاش حسوا ودش دشور حيث أنقل عنيكم أو جزا دوره جزيهم له دعما يتنسى أتا دوره إن حرقت جزاهم ببلاشات سلزي دكان كتجوز وصيهم لتبع الدكان ما لتحات استدايبر هذا نتلو ياو سلله مدرسون حنت دايبر قلت جور لي ما ناتودي خاولي دخا لدورو دايبر أبيت سأنا مسراق كوي حات سأنا مسراق أو دقلي توصية معري لنقول خزلي وزوزها مو دايبر مقارحش إذا بلان بي همير يخما أو كومنت صاتهم تطعيماتكم تطعم له جن أي طعمكم تكسركم يا تزح الله هبان داد شر والله بالقصد زننيا وبكيتشون عالم بوشع مويتا يبلنا إذا فيديو زي أنا كتاتل مويتا بدعمي زحزن عالم بوشع تواهيلات تصوع حفتنا لما عنتي بدنجتنيا حمم كابز عالم زياب بموت تفلياتنا عالم حفتي من قصة سمايات يوارسكي نملا سدرا بيتسب دما صنعات يهاوكم فتاري كاوزي يدحننا نخلنا آمين شوف طلتي كم تعذبوا ظلهم مجمرت أنا عالم بوشع حفتي لمهليت نعد ما يخون خي إذا حفتنا زي أمنه ما يخونتن تصبغ يا زل لكن بيكيتشول صراحة حتى كن هم تري وظلهم بك ألاف تنفتي كحنا قيل نيرو نا بوليتيكا أتي نيرو بوليتيكا ونمخان أيوة خزونا هم تري وظلهم مرد نجار خوينا موتين الله ليه موتوا سوات موتوا نابلا بوست القبر لنا بيكيتش حوي بيزخا خزون تصرح زل خاسرح تتقبل ما نتصوح ونعيهم أكل نيكو إذا تري وزلهم ماجي لبهال مويتو بزوح بيوتنا هالله مرد إكسل بعد الله حسوا أنا بيكيتشو قدف عجب بالقصة إذا فيديو زي أنا بتعم تفوتوه حاو زلكن شير قبرة إني حفتي لي يولني كلها سيننتي له جن حلف له بني كنت يخيولي جن صرت حميني صوم عليه خلي حاويني يفوتك يقيلوا لي النجار جن شميت اللعب بدعري العجرجر هم دمين جوي ولا تتأسنا حوا حسركينا ولا تتر أنا جن كيف تيلوني قد ما يلحلف لي نبرة خرر تيلا واحس لغون اللي حاويني كبتر لي فوتي لك رخرن بمنكابياتي حفتيناتي ليبل كبتر لي واتو حل غلوات أمس عمتو قنا مسلببه كاكونا عبيتي السلة بالله هون إني تنحفتي هو إذا فيديو زي أنا بحاوكن شير قبرالو تزح الله هبان داد شر والله بالقتل إذا فيديو زي أول كلهم شير قبروا شو ما أنت مررت حقتاتي بلنا إذا حاونا زي أنت أين نسمع شو ما أنت مررت حقتات قدامي حادثة مستير حيزل كاتب نسيو صباح نقونات كمستير كم زوست كي تبسل كلاي نحادثة بعينة صلاة قمقمو سالساي سراغ أنت سعيمك
أسنانك فتش رابعي نقول مخرع بيتي تسمع مغنياتو عايشون يعبيهم حمشاي بيتك قرب من مرازك غوري بيتك مرز شارشاي فشخ زبل صلاي كابتو جهد صلاي نلعلي حدا غنياي شاوعي حسو فتاويخا كاب صلاي اخا نلعلي بزح فشخ تاي زريكا لا اسمع شامناي مستيات كحس قلو حقون يصلاي كابزن شمنت حقتها تاي نيتفتيكما بلسقم ابكم انت قمتو أشوف تغلط كابتن مررت حقتات كابتن حاولنا نتوقع نشوف منده عيناي تمتشناهم ويدسي لناهم أنا تمبل شاشاي فوتي يالله فشخ زبل صلاي كابتو جهد صلاي نلعلي حدا غنياي أشوف تغلط استي نبتي زغط الهلون أزرار بزلو زعبا كوس دغم سدما ناي حفتنا روما غدايو حفتنا روما إيرتراويتي أبسدت يا زلا بزح هيوتان كتغير تسرح زلا عد يا بزح فتناتاتون يغاطمايو بعلاون تزاربيا بالقصل جنا حفتنا روما جزاتو غزانيرو حاوي شيطو تبل حاوي طلي من تبل انت يا غاطموا دمنا نبعتيا از غدايزي تحبر زلا استنسمع ስለምንታይ ግን አይ ከምዝ ላይ ግባአኒ ኣነ ከምዛ ይግባን ረሰይ ከም ሓም ማለኸ ከሚገራጥሪ ያነ ከሚገራጥሪ ይፈልጥ አካል አባ በጃ ሕጁን ዛቪዲዮ ትሪዋ ዘሎ ሕጁን كزارب عيكلني بقى ازي وش تاجره تمكمل عيكلني بقى سب كفلطلو نعيون كمز بقى حاوي طلي منال اشطه بعلو بشمس لزنبر بمولو شيطو نمن دحان بما حد تحجنا من شيطو فلت يا دحان أملاقن تميتي يرين هلو يعكسنا لي زلو بركت تجهز هكون نزال عالم هاي نبرني أنا نزال عالم كلنا هاي نبرنا يدلينا هذا مدرك نبركنا نايب علنا جزا يلينا هاي نايب علنا جزا يلينا نايب علنا تحسته نايب علنا زينك أساس جنزب يلينا نايب زينك تسقى بحالي كميلني كده هلو بقى بشد شهر حس بزح بقى ويو الدولة دي زحل بركز ترقم معي جزع ردعني ترقم معي مريت ردعني زغاء صراحة كم ستجميري ديرو بعلك سدادي لنجازم بصراحة تجاكيرو كل بقى ودي يالله بقى بدنا خي جزء خشتيا تخي دلاي كخت قبري تخيلي خيلن دحالي خدي ليه أنا يفلتي كابز جزء خراي ولا حدا سامتي عيدا ليه بقى بيتزا ولا مطوي يقول ويكأدخ ولا حدا زي بلسبوي ولا قوانا يقول يكمل غزاخري كي تغفلوهم إليه تيتفلتوهم كان صقوما تلو تفلتوهم صدرابين يكمل بطرع عيدو غزاخري زبال عيدلني تجازا نحسب سفيرو سنتراي تايكبرو يكانا خانوه بالاشوه تراي ليه غزاخري حاتتكم من عيدلني خايده تادا تراي يكمل ويله سلازي ازي قلتاي غيرو شيطو انت خوينو سمعوا ما تمحواتي سمعوا ما وتأجي من وانت خوين تأجي مكا تأجي مكا وإزغر أنا بعلها ودورك الله كمان سوسع خوين كامبر دا بعلها ورك يقعد يومين بوتر دم كم زماشنات قالك جيرو أبي كينو خشيتو أبسعود عرب نيرو أبسعود عرب كينو نخاتو خبسعود عرب متي نخاتو دحر حجي دحر معت خزر زرحشن دحر معت خزر زرحشن حجي كفلت أكون إذا نعيون كم زجيرنا هاوي نعيون كم زجيرنا هاوي بس أجازي يخون كلهم تفرطني بقى هيدولا ولا حدا يلن بقى خين بحط بليز بتجاغا أتوم تبايلك أتوم كين بحر أتا تبايلك هلا يلن أنا هجي كواهم ولا حدا يدلني كتفلت إليه بقى حجي ولا حدا يدلنا بإيدي بقى بونت الشيء فتاتلتي كم سمو زلخم حفتنا روما حماق يا رقي بازلا بايزوي غزا سلسته شطت يخوني اتقندز حمم بحاوخا بفتاويخا كتصلم تلخايو
تللو خبيت سقاي معناته مؤمن ون خبدك خزي حدا غوانا كتلمك تلو كسرقك تلو نعخا كصرفك تلو صقم يولي غوانا ግን بحاوخا كون تلو اتطلمت ازي خبيد لغونه سقاي بالقصلهم بس خص حسوم لحاوخا لي امن خال بيت سخا لي امن خاص لمن يخدعك تامن مات تحاوخا كو اندحر لطلمك زخدعك خوينسي تغوانا دا ترغم يولي مالتي ስለዚህ ሓፍትና ራውማውን ሕማቕ ያ ረኺባ ዘላ ያው እንኳዕ ህይወት ኮይኑ ኣይመፀ ክብል ኣይደሊ ገዛ ፀሓውን ሰሪሕኺ ክተጥርዮ ትኽእል ኢኺ ኣጆኺ ተኺልኺ እውን ናብ ሕጊ ኣመልክቲ ዝምልከቶም ኣካላት እውን እዚ ሰብ እዚ ናብ ሕጊ ክቐርብ ክኽእል ኣለዎ ባህሊ እዩ እሺ ብትልቲ እስቲ ናብቲ ዝቕፅል ህልውን ኣዘራርብ ዘለዉ ዛዕባታት ክወስደኩም እሱ ድማ ኣምባሳደር ሬድዋን ሁሴን ሓደጋ ከም ዘጋጠሞ ተፈሊጡ ኣሎ ላዕለዋይ ሚኒስትር ፌደራል መንግስቲ ዝኾኑ ኣምባሳደር ሬድዋን ሁሴን ትማሊ ኣብ ዝተዘርግሐ ፎቶግራፍ ኣብ ማሕበራዊ መራኸብታት መዘራረብ ኮይኑ ከም ዝውዓለ ይፍለጥ ኣምባሳደር ሬድዋን እንታይ ከም ዘጋጠሞ ብንጹር እኳ እንተ ዘይተፈለጠ ገለ ምንጭታት ዜና ግን እቶም ኣምባሳደር ከም ዝሓመሙ ዝገልጽ ሓበሬታ ከቃልሑ ጸኒሖም እዮም አምባሳደሩ የገጠማቸውን አደጋ በተመለከተ ምላሽ እንዲሁም ደግሞ ማብራሪያን በዛሬው በፌስቡክ ገጻቸው ላይ ሰጥተዋል። አምባሳደር ሬድዋን ሁሴን ከዚህ ቀደም በዚህኛው ገጽታ የምናውቃቸው ቢሆንም ከሰሞኑን የተለቀቀው ይሄኛው ምስል እንዲሁም ደግሞ በግንባራቸው አካባቢ ላይ የሚታይ ይሄኛውን ስንጥቅ በተመለከተና ጸጉራቸውን መላጨታቸውን ተከትሎ እንግዲህ በርካታ መነጋገሪያ ሆኖ እንደነበረ የምናስታውሰው ነገር ነው። በርካቶችም ጥያቄ ሲያነሱ እንዲሁም ደግሞ የተለያዩ አስተያየቶችን ጭምር ሲሰጡ ነበረ። አምባሳደሩም ይሄንን ነገር ለማጥራት እንዲሁም ደግሞ በዚህ ጉዳይ ላይ ምላሽ ለመስጠት በፌስቡክ ገጻቸው ላይ ይሄንን መልእክት ጽፈዋል። አምባሳደሩ ጠቅላላ አድርገው እንደተናገሩት ከሆነ አንድ ሀገራዊ የሆነ ምክክር እንዲሁም ደግሞ ስብሰባን አካሄደን ከጨረስን በኋላ በአንድ አካባቢ ላይ ምሳ ለመመገብ በተቀመጥንበት ንፋስ ለመከላከል የተጋረደ የእንጨት አካፋይ ወይም ደግሞ ፓርቲሽን ዋል ሚዛኑን ስቶ በመውደቁና አናቴ ላይ በማረፉ አናቴና የተወሰነ ወደ ውስጥ ገባ ብሎ ማለት ነው አግኝቶኛል። ይህም እንግዲህ መሰፋት ስለነበረበት ሐኪሞቹ በከፊል እንዲላጭ ሲጠይቁ ሙሉ ለሙሉ እንዲላጭ ጠይቄያቸው ነው። ከዛ በኋላም እንግዲህ እንደ ልጅነት የተመልጬ ራሴን ሳየው ብዙም አልከፋኝም። ይሄንን ተከትሎ እንግዲህ ወዳጆቼ ጥሩ እንደሆነ ሲነግሩ በዛው ትንሽ ልቀጥልበት ብዬ ነው ይሄንን ያደረኩት ሲሉም ጭምር ነው ስላጋጠማቸው አደጋ እየተናገሩ የሚገኙት። አምባሳደሩ እንደተናገሩት ከሆነ ሕክምናቸውን ያደረጉት በአሚን ሆስፒታል እንደሆነ ጭምር ይፋ አድርገዋል። በዚህ ጉዳይ ላይ አምባሳደር ሬድዋን ብዛዕባ እዚ ጉዳይ እውን መብርሂ ሂቦም ኣለዉ። ኣብ መብርሂኦም ድማ ቅድሚ ክልተ ሰሙን ኣብ ሃገራዊ ጉዳይ ኣዘዝቲ ኣኼባ እንጊድና ንምሳሕ ምስ ዓረፍና ንንፋስ ምክልኻል ዝተገረደ ናይ ዕንጨይቲ መከፋፈሊ ሚዛኑ ስሒቱ ክወድቕ ከሎ ርእሰይ ቁርብ ንውሽጢ ኣትዩ ረኺቡኒ ይብል እዚ ስንጥቅ ክስፈ ስለ ዝነበሮ ሓኻይም ብኸፊል ላጽየምዎ ኣነ ድማ ሙሉእ ንሙሉእ እንተላጸኹምኒ ይሓይሽ ኢለ ክሳብ ዝነቅጽ ኣልዒለዮ ከም ግዜ ቁልዕነተይ ተመሊሰ ክሪኦ ከለኹ ኣይጸላእኽዎን ፈተውተይ እውን ጽቡቕ እዩ ኢሎምኒ ብሪቶ ተዓዘብቲ ተተባቢዐ ድማ ቁርብ ብሓድሽ መልክዕ ክሞክሮ ኢለ ቀጺለ ኣለኹ ክብል ገሊጹ ኣሎ። እሺ ፍትልት ከም ትሰምዕዎ ዘለኹም ኣምባሳደር ሬድዋን ሁሴን ቅድሚ ኸዚ ዝነበሮም ምስሊ ከም ዝትሪእዎ ኣለኹም እዚ እዩ ነይሩ። ድሕሪ ክልተ ሰሙን ካብ ሚድያ ምጥፋእ ድማ ኣብ ዝኾነ ዝተዘርግሐ ስእሊ እውን ከም ትሪእዎ ዘለኹም ኣብ ግንባሮም ዝኾነ ስንጥቕ ነገር ዝተሰፈየ ጭዳድ ነገር ኣለዎምና እዚ እውን ብዙሓት ሰባት ኣምባሳደር ሬድዋን ሁሴን ሓሚሙ እዩ ሓደጋ ኣጋጢምዎ እዩ ክብሉ ጸኒሖም ኣለዉ። ከምኡውን ባዕሉ ሬድዋን ሁሴን እውን መልሲ ሂብሎ። እሺ ብትኽልቲ እስቲ ናብቲ ዝቕፅል ጉዳይ ድማ ክወስደኩም እሱ ድማ ናይ ትግራይ ፖለቲካ ብዝኽትሰዓት እዚ ኣብ ከቢድ ዝኾነ ኩነታት እዩ ዘሎ። ከም ዝፍለጥ ንክልተ መዓልቲ ውድብ ሕወሓት ዕፁ ዝኾነ ኣኼባ ገይሮም ነይሮም። ከምኡውን ብፍላይ ናይ ጊዜያዊ ምምሕዳር ፕሬዚደንት ታደሰ ወረደ ስልጣን ምንውሑ ኩሎም ኣይደገፍዎን። እቲ ናይ ሰራዊት ኣመራርሓ እውን ምስ ውድብ ሕወሓት ኮይኑ ዝወሰኖ ውሳነ ኣሎ። ብልቅፅል ብትማል ዕለት ውድብ ሕወሓት እውን መግለፂ ኣውፂኡ ኣሎ። ዝወሰንዎ ውሳነ እንታይ እዩ ብዕሊ ኣፍሊጦም ኣለዉ። ከምኡውን ናይ ሰራዊት ኣመራርሓ እውን ዝተሓወስዎ ውሳነ እዩ። ብዛዕባ ጽምዶ እውን ዝተወሰነ ውሳነ ኣሎ። እስቲ እዛ ዜና እዚኣ ንከታተል። ማእከላይ ኮሚቴ ውድብ ሕወሓት ኣብ ዘካየዶ ስሩዕ ኣኼባ ኣፈጻጽማ ስምምዕ ፕሪቶርያን ህልው ኩነታትን ብዕምቀትን ብስፍሓትን ብምዝታይ ምእንተ ሰላም ተባሂሉ ተወንዚፉ ዝጸንሐ መግለጺ ልዑላዊ ስልጣንን ወሳንነት ህዝብናን ዝኾነ 2.8 ሚልዮን ዝመረጾ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ናብ ስርሑ ክምለስ ወሲኑሎ ይብል። ኣብ ወርሒ ሕዳር ናይ 2022 ኣብ ደቡብ ኣፍሪቃ ዝተፈረመ ምቁራጽ ተጻብኦታት ውዕል ፕሪቶርያ ነቲ ህይወት ኣማኢት ኣሽሓት ዝበልዐ ኩናት ትግራይ ደው ዘበለ ኮይኑ ንዝሓለፉ ኣስታት 4 ዓመታት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ክቐውምን ኣብቲ ክልል ተዛማዲ ሰላም ክመጽእ ደሪኹ ነይሩ። መንግስቲ ፌደራል ኣብ ዝሓለፈ ሰሙን ሽመት ፕሬዝደንትነት ጀነራል ታደሰ ወረደ ንሓደ ዓመት ዘናውሐ ኮይኑ ሕወሓት ካብቲ መስርሕ ከም ዝተገለለን ከም ዘይተቐበሎን ምግላጹ ዝዝከር እዩ። እቲ ውድብ
ኣብ ትግራይ ዘሎ ግዝያዊ ምምሕዳር ዕድመ ስልጣኑ ምንውሑ ካብ ኣፍልጦን ተሳትፎን ሕወሓት ወፃኢ ዝተገብረ በይናዊ ውሳነ መንግስቲ ፌደራል እዩ ክብል እዩ ነፂግዎ እቲ ጉዳይ ናበይ ከመርሕ ይኸውን ብዝብል ስግኣት ፈጢሩ ዝቐነየ ኮይኑ ጀነራል ታደሰ ወረደ ሕወሓት ስልጣን ከይቅበል ኣጠንቂቖምዎ ምንባሮም በዚ ከም ዘይተሰማምዐን ክሳብ መወዳእታ ከም ዝቃለሶምን ኣብ መግለፂኡ ኣፍሊጡ ምንባሩ ከዓ ይዝከር ሕወሓት ፈደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ደሞዝ ሰራሕተኛታት መንግስቲ ሓዊሱ ባጀት ብምኽልካልን ተጀሚሮም ዝነበሩ ኣገልግሎታት ብምቁራጽ ብሓፈሻ ኣብ ልዕሊ ትግራይ ዳግሚ ዕፅዋን ክባን ብምግባር ሰራዊቱ ናብ ወሰናስን ትግራይ ብምጽጋዕን ዳግማይ ኩናት ንምኽፋት ኣብ ምህንዳድን ይርከብ ክብል ይኸስስ ኣብ ርእሲኡ ኣብ ዝሓለፈ ዓመት ሕጋዊ ሰብነቱ ካብ ዝስእን ጀሚሩ ኣብ መንጎ ሕወሓትን ማእከላዊ መንግስትን ምትፍናን ዝሰፈነ ኮይኑ ኣብ ከባቢታት ጸለምትን መዋስንቲ ዓፋርን ናብ ውስን ወተሃደራዊ ግጭት ኣምሪሖም ምንባሮም ይዝከር ኣብ መንጎ ገለ መራሕቲ ሕወሓትን መንግስቲ ኤርትራን ዕላው ዘይኮኑ ርክባት ከም ዘለው ጸብጸባት ዝሕብሩ ኮይኖም ነቲ ህዝቢ ዘካትዕ ዘሎ ርክብ ብወገን ሕወሓት ርክብ ህዝቢ ንህዝቢ ብዝብል እዩ ዝግለጽ ኣብቲ ናይ ትማሊ መግለጺ ሕወሓት እውን ምስ ጎረባብቲ ህዝብታትን ዓድታትን ዝተጀመሩ ርክባት ካብ ዝኾነ እዋን ንላዕሊ ሓይሎም ክቕጽሉ ከም ዝወሰነ ይገልጽ እዚ ሕጂ ዝርአ ዘሎ ምስሕሓብ ነቲ ፕረዚደንት ግዝያዊ ምምሕዳር ዝነበረ ጌታቸው ረዳ ካብ ስልጣን ዝተኣልየሉ ኩነታት ዘዘኻኽር እዩ ጌታቸው ረዳ ካብ ስልጣን ዝተኣልየሉ መገዲ ብዕጡቓት ሓይልታት ዝተደገፈን ንሕጋዊ ኣሰራርሓ ዝጠሓሰን ኢዲሞክራስያዊ ስጉምቲ ክብል ገሊጽዎ ነይሩ እቲ ናይ ስልጣን ቁርቁስ እቲ ውድብ ኣብ ልዕሊ ግዝያዊ ምምሕዳር ሙሉእ ቁፅፅር ንምግባር ካብ ዝገብሮ ፃዕሪ ዝነቐለ ምዃኑ ይንገር እሺ ፍትልቲ ከም ትዕዘብዎ ዘለኹም ናይ ትግራይ ጉዳይ ኣብ ዘፍርሕ ኣብ ዘስግእ ብርኪ በፂሕ ኣሎ ውድብ ሕወሓት ከም ትዕዘብዎ ዘለኹም ዝወሰኑ ውሳነታት ለህዝቢ ትግራይ መዋፅኦ ክፈጥረሉ ድዩ ኣይፈጥረሉን ብሓደ ኮፍ ኢልና ክንሪኤና ናብ ዝነበሮ መንግስቲ ክምለስ ከምኡ እውን ጽምዶ ክቕፅል ከም ትዕዘብዎ ዘለኹም ተዛሪቦም ኣለዉ ከምኡ እውን ኣመራርሓ እውን እዚ ጉዳይ እዚ ኣትዮም ኣለዉ بالقتل ون جزاء محدار ون كم زي تقبلوا يوم وسينهم زلوا بالقتل جزاء محدار بريزيدنت تعدس ورده مجلس كهبيه النابله اشكع خزي بزح سوي صبيه زلوا مجلسي اي هابن زلوا بيعلو فرتان فرمه لذ هو حتى زقموا طعام فتنخيتوا هاي الحوحات الذي حلفوا ثلاث معلتات مالت قدمه ناي كونسل اخا خبر ان يفلت هو حتى الحرب بزح خطا باربعه رنت تقاوموا ሓደ ሰብ ድምፂ ተኣቅቦ ብዝተረፈ ኣውላጫ ድምፂ መንግስቲ ይመለስ ኢሉ ከም ዝወሰነ ይፍለጥ እዩ ማለት እዩ መንግስቲ ይመለስ ክበሃል ከሎስ ኢልካ ታራ ውሳነ እንተይኮነስ መንግስቲ ከመይ ከም ዝምለስ ሕገ መንግስትን ሕገ መንግስታዊ ስርዓት ኣለና ንኡ መሰረት ገይርና ኢና ንገብሮ ግዜ ሓሊፍዎ ዝበሃል እንተኮይኑ ነዚ ሕገ መንግስቲ መስርሕ ኣለዎ ስርዓት ኣለዎ ሕገ መንግስታዊ ትርጉም ይካትወሉ ስለዚ በዚ መሰረት መንግስቲ ህዝብ ትግራይ ክምለስ ካብ ናይ ኢሊት ፖለቲካ ወፂና ናብ ናይ ህዝብ ናይ ስልጣን ልዕላውነት ክንምለስ ህዝብ ትግራይ ብዘጓነ ህዝብ ትግራይ ናይ ሓደ ጠብዕ ዝገደፈ ብስም ግዝያዊ ምሕዳር ፀላእ ዝፃወደልና መፃወዲ ኣቲናና ኣብኡ ግዜ እናጥፋእና ክንከድ የብልናን መጥፊእና እዩ ኮይኑ ዘሎ ዝብል ሕወሓት ወሲኑ እዩ ማለት ብጣዕሚ ብዙሕ ክትዕ ዝነበሮ ሓደ ሰብ እስካብ 4 ግዜ ዕድል እናረኸበ 5 ግዜ ዕድል እናረኸበልን ዝብሎ ግልጽ ንምዝራብ ጽሑፉን ቀሪቡ እዩ ተፈለየ ሓሳብ ኣለና ዝበሉ ሰባት ኣማራፂ ዝብልዎ ጉዳይ እውን ሒዞም ቀሪቦም እዩ ግዝያዊ ምሕዳር ይነዋሕ ዝብሉ ማለት እዩ ግዝያዊ ምሕዳር ይነዋሕ ዝብሉ ቀሪቦም እዩ ማለት ብግልፂ ክቐርብ ስለ ዝግብኦ ንህዝቢ መርዳእታ ምሃብ ስለ ዘድሊ ማለት እዩ ንሃቶም ጽሑፉን ቀሪቡ እዩ ብሕወሓት ተማእኺሉ ዝቐረበውን ቀሪቡ እዩ ኣብ ክልቲዑ ሰፊሕ ክትዕ ተገይርዎ እዩ ብፍላይ እቶም ተፈለየ ሓሳብ ኣለና ዝብሉ ምስቲ ወሓደ ምህላዎም ንኡ ይጠቕመና እዩ ዝብልዎ ሓሳብ ብፅሑፎም እውን ተደማፅነት ክረክብ ቀዲሙ ክንበብ ንኩሉ ማእኸላይ ኮሚቴ ክወፅሖ ተገይሩ ይክትዕ ተገይርዎ ማለት እዩ ሕዚ ኩሉ ክትዕ እዩ ዝውሳነ እዚ ተወሲኑ ማለት እዩ በዚ መሰረት ካውንስል ትማሊ ጀሚሩ እዩ ተኣኪቡ ትማሊ ቅድሚ ሰዓት ንባብ ነይሩ ትማሊ ድሕሪ ሰዓት ጀሚሩ ናብ ክትዓት እዩ ከም ዝበልኩ ክልተ ኣጀንዳታት እናርአየ ሎማዓንቲ ከዓ ነቲ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ መሪሑ ወዱ ዝወሰነ ውሳነ ኣስፊሖም ዓሚቆም ኣማዕቢሎም ምናልባት እውን ዝለዓለ ሞራል ብዝህብ አንፎርቹኔትሊ ህዝቢ ትግራይ ዝጠልምዎን ዝክሕድዎን ከም ዘለዎ ኮይኖም ስታሊን ብኡሉ ከዓ ከዓት ውድብ ሃፍታም ሓደ ግዜ እስኻ ዝበልካዮ ኣሎ ሓደ ግዜ እውን ኣይኮነን ክልተ ግዜ ትግራይ መራሕትን ኤክስፖርት ትገብር ዝነበራ እያ ብፍላይ ወታደራዊ መራሕቲ ማለት
بتودو كعزموس سلده خانو بتودو بهتاون تبع عاوي سلده خانو نت بوليتيكا نت وتادراو بوليتيكا علامه يمزرتو زرو تتقالسي ወይ ከዓ ወታደራዊ ናይ ፖለቲካ ዓላማ ብልሕጫፍ እዩ ብፖለቲካዊ ልዝብ ካሊ መንገዲ ክተፍጽሞ እንተዘይክኢልካ ጨኒቕካ ተኣትዎ እዩና ዕላማት ተሓንገጥ እዮም ከም ኣር መራሕቲ ቶም ግንባር መራሕቲ ቶም ኮር መራሕቲ ዝገልጽዎ ኣገላልጻ ዝሃቡ ሓሳብ ክትርኢ ከለኻ ህዝቢ ትግራይ ዝኩሉ ተቃሊሱ ዝኩሉ መስዋዕት ከፊሉ ንሱ ገገዙ ተዓዛባይ ኮይኑ ንሕና ኣብ ግዜያዊ ምሕዳር እናዳኸርና ኣብ ግዜያዊ ምሕዳር እናተጨቃጨቅና ህዝብና ዋጋ ክፍልና ኢና ኣብ ዝነዓቆ ትግራይ ካብ ተሸከመ ፀገም ንዓቆ ኮይኑ እዩ ስለዚ ሕወሓት ወሲንዎ ዘሎ ውሳነ ኢና ንድግፍ ዝብል ብዝገርም ኣገላልፃ ግን ከዓ ተሳታፋይ ዲሞክራሲያዊ ብዝኾነ ግልፅነት ብዘለዎ ሰብ ዝመሰሎ እዋን ክሕዝ እዩ ብዘጋጣሚ እዚ ሰማዕትና ምንም ንሓቆም ነገር ስለዘየለ ሓደ ሰለስተ ዝኾኑ ብፆት ትግዛው ምሕዳር እንተዝቕፅል ላይ ምሕሸን ወይ ካሊእ ፕላትፎርም እንተንጥቀም ላይ ምሕሸን ሕጂ ብቤት ምክሪ እንተይልናስ ፀላኣይ ደ ምክንያት ጎረ ይኽእልና ውግደ ክእትወና ይኽእልና ዕፅዋ ክእትወና ይኽእልና ኩናት ክእትወና ይኽእልን ብልክዕ ክሕዝና እንተተኣትዩ ምድላው ኣለደ ዝብል ተጋኣቶም ገሊፆም እዮም ግን ናይ ወዱና ጥርናፈ ምንም ድሕረት ኣይንብልን ግን ናይ ህዝቢ ትግራይ ድሌት ድሕረት ኣይንብልን ዝብል ትጋኣቶም እዮም ዝገልፅዎ ብዙ ንርእዮ ዝብል እዮም ተኣንግል እዮም ዝገልፅዎ ዘጋጣሚ እዚ ናይ ብልፅግና ሓሻኽር እውን እናተዓዘብዎ ከፍ ኢሎም ርኢ ስለዝሓድርዎ ዝሚድያ እዚ ሓደ መልእኽቲ ክሕልፍሎም ክነግሮም ግን መዲድ ባ ከምዚ በለ ፍስሓ ባ ከምዚ በለ ማሾባ ከምዚ በለ ገለባ ከምዚ በለ ዝበሃል ኣብ ሓደ እውን ብዘይ ድምፂ ኣፈላላይ ፀዲቑ ድማ ተወፍቲ ማእኸላይ ኮሚቴ እምቡር ዝብሉ ዝነበሩ ሓውሲ ፍኻራ ዝመስል እውን ድምፆም ኣይተሰምዐ ብምስታፎም ጥርናፎም ሓደ ፅቡቅ ኮይኑ ማለት እዩ ስለዚ ቁሉ ውዑይ ዝበሃል መጨረሻ እንታይ ተዛዚሙ መስለካ ህዝቢ መንግስቲ ንክህልዎ ስርዓት ንክህልዎ የተጋዲሉ ህዝቢ መርሓ ንክህልዎ የተጋዲሉ መሰል ዓርሰ ውሳነ ከረጋግፅ ዓርስ በዓርስ ከመሓድር ካብ መስለኒ ክነጋገፍ ትግራይ እቲ ክልል ትግራይ እቲ ብሄር ትግራይ ክንብል ከለና ንኹናማ ንስኻ ኩሎም ተመውዝ ዘሎ ብሄራት እውን ሓዊዞም ህዝቢ ትግራይ ጠቕላላ ስርዓት ክህልዎ እዩ ዝኩሉ መስዋዕት ከፊሉ ስለዚ ሕዚ እውን ንትግራይ ንስዋዕ ንህዝቢ ትግራይ ንስዋዕ ንዕላማ ንስዋዕ ዕላውነትና ንምውሓስ ፈላቀልትና ንምምለስ ህዝቢ እዚ ከምዚ ኢሉ ክነብር ስለዘይግብኦ ውሕስቲ ትግራይ ንምፍጣር ንቃልሲ ንዳሎ እሺ ፍትወት ሰልቲ ከም ሰምዕዎ ዘለኹም እዩ ሕወሓት ንሰለስተ መዓልቲ ኣብ ኣክሱም ዝገብሮ ዝነበረ ኣኼባ ዛዚሙ ከምኡውን ውሳነኡ ኣፍሊጡ ኣሎ ከምኡውን እቲ ናይ ሰራዊት ኣመራርሓ እውን ሕወሓት ዝወሰነ ውሳነ ተቐቢልዎ ኣሎ እዚ ማለት ውዕል ፕሪቶርያ ብግልፂ ከም ዝፈረሰ ከምኡውን ግዜያዊ ምምሕዳር ከም ዘይቀበልዎ ከምኡውን እቲ ናይ ትግራይ ዝነበረ መንግስቲ ንክምለስ እዮም ወሲኖም ዘለው ብልቕፅል ብዝኸት ሰዓት ግዜያዊ ምምሕዳር እውን መግለፂ ክህብየ ይብል እንታይ ከም ዝኾነ ዘይፍለጥ እውን ኣናዊሕየ ይብል ከምኡውን ግዜያዊ ምምሕዳር ፕሬዚደንት ታደሰ ወረደ መግለፂ እውን ብዙሕ ሰብ ይፅበሎ እንታይ እዩ ክብል ከምኡውን መፈንቅለ መንግስቲ ገይሮም ድዮም ከውርድዎ ወይስ ግዜያዊ ምምሕዳር ፕሬዚደንት ታደሰ ወረደ ናብ ኣዲስ ኣበባ እዩ ክመፅእ ዝብል ብዙሕ ሰብ ነናይ ባዕሉ ሓሳብን ርእቶን ይብሎ ስለዚ ኣብዚ ክልተ ሰለስተ መዓልቲ እውን ሓድሽ ነገር ኣብ ትግራይ ክፍጠር እዩ እዚ እውን ብሓደ ክንዕዘብ ኢና ኣነ እውን ከምፀልኩም እየ እስቲ ኣብዚ ግን እስኻትኩም እንታይ ዓይነት ርእቶ ኣለኩም እዚ ውድብ ሕወሓትን ከምኡውን ናይ ትግራይ ሰራዊት ኣመራርሓ ዝወሰንዎ ውሳነ ግቡእን ንትግራይን መዋፅኦ ይፈጥረላ ድዩ እስቲ ኣብ ኮመንት ኣቐምጡለይ እሺ ፍትልቲና ሎማዓንቲ መደብና እዚ ዝመስል ነይሩ ኣብ ዝቐፅል ቪድዮ ከዓ ንጋነይ ሞንችኹም በብልኹም ሰላም ኩንለይ ስያ